السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی شروع کریندے پئے ہیں دوستو۔ سب توں پہلے موسم دا حال حویلہ۔ موسم اڄ محکمہ موسمیات نے جیویں آکھیا کہ بارش دا امکان ہے، جھڑ تھیا کھڑے۔ اڄ سویر نال ہی ٹھڈی ہوا وی ہے تے جھڑ وی ہے۔ ڄاپدا ایویں ہے جیویں پری مون سون دا قبل از وقت آغاز تھی ڳیا ہووے۔ ٹھڈا مٹھا موسم، اچانک سخت گرمی آئی ہے تے اوندے نال ہی موسم پلٹا کھادے تے ہݨ جیڑھا ہے موسم اڄ خوشگوار موسم دا احساس تھیندا پئے۔ ٻاہر ٹھڈی ہوا وی ہے، جھڑ وی ہے، لڳدے بارش تھیسی، انشاءاللہ خیر دی ہووے۔ باقی حال حویلہ جیڑھا ہے، اہم ترین خطاب ہا کل بلاول بھٹو زرداری دا، میڈیا بریفنگ وی ہئی، آکھو سوال و جواب the session وی ہا اقوام متحدہ دے وچ۔ بلاول نے کل پاکستان دا مقدمہ پیش کیتے، حالیہ پاک بھارت کشیدگی دے تناظر دے وچ بلاول نے سوالیں دے جوابات وی ݙتے اتھاں۔ جیڑھی بلاول نے گفتگو کیتی ہے، اوندے وچ انہاں ݙسائے صحافیاں کوں، میڈیا ور دے نمائندگان کوں، جو انہاں کوں اقوام متحدہ پاکستان دا موقف پیش کرݨ دا موقع ملے۔ بھارت جارحیت کریندے ہوئے پاکستان وچ معصوم شہریاں کوں نشانہ بݨایا ہا۔ بھارتی جارحیت دے نتیجے دے وچ بے گناہ پاکستانی شہری شہید تھئے ہن۔ پاکستان دہشت گردی دا شکار ملک ہے تے ہر فورم دے اتے پاکستان نے دہشت گردی دی بھرپور مذمت کیتی ہے۔ وزیر اعظم پاکستان بھارت کوں پہلگام واقعے دے اتے تحقیقات دی پیشکش وی کیتی ہے۔ بھارت دی طرفوں اوں پیشکش کوں کوئی پذیرائی نہیں ملی، کوئی ولدا نہیں ملا۔ بھارت دی طرفوں ہتھوں سرحدی حدود دی خلاف ورزی کیتی ڳئی ہے۔ بھارت پاکستان دی شفاف تحقیقات دی پیشکش کوں مسترد کر ݙتے۔ بھارت پاکستان دی پیشکش کوں قبول کرݨ دے بجائے پاکستان تے حملہ کیتے۔ پاکستان بھارت دے خلاف کوئی جارحانہ قدم نہیں چاتا۔ پاکستان صرف بھارتی جارحیت دا جواب ݙیندے ہوئے انہیں دے چھی طیارے سٹن۔ دہشت گردی دے خلاف جنگ دے وچ پاکستان وݙیاں قربانیاں ݙتن۔ اساں دہشت گردی دے خلاف جنگ دے وچ بھاری قیمت ادا کیتی ہے۔ انہاں آکھیا جو میری والدہ بینظیر بھٹو وی دہشت گردی دا نشانہ بݨن، دہشت گرداں انہاں کوں شہید کیتے۔ بلاول بھٹو آکھیا جو مذاکرات ہی امن دا واحد رستہ ہے۔ پاکستان دہشت گردی توں سب توں زیادہ متاثر ملکاں اچ شامل ہے، بلکہ سب توں زیادہ متاثر ملک ہے۔ امریکی صدر تے وزیر خارجہ سیز فائر اچ اہم کردار ادا کیتے۔ پاکستان امریکہ دا شکریہ ادا کریندے۔ بلاول بھٹو اے وی آکھیے جو پاکستان انہاں طیاریاں کوں نشانہ بݨائے جنہاں پاکستانی حدود دی خلاف ورزی کیتی، پاکستان دے بے گناہ شہریاں دے اتے حملے اچ حصہ گھدے۔ بلاول نے اے وی آکھیا جو دہشت گردی کوں سیاسی ہتھیار دے طور تے استعمال نہ کیتا ونڄے۔ کوئی وی مہذب ملک پاݨی دی بندش دی حمایت نہ کریسی۔ پاکستان عالمی برادری نال اے مطالبہ کریندے کہ او بھارتی جارحیت دا نوٹس گھنے، جیڑھی پاکستان دی سرحدی حدود دی خلاف ورزی تھئی ہے۔ سندھ طاس معاہدے کوں یکطرفہ طور دے اتے معطل کیتا ڳئے۔ صورتحال وڳڑݨ توں پہلے عالمی برادری کوں اپݨا کردار ادا کرݨا چاہیدے۔ بھارت دی طرفوں آبی جارحیت خطے واسطے سب توں وݙا خطرہ ہے۔ بھارت دی طرفوں پاݨی روکݨ بین الاقوامی معاہدیں دی کھلی خلاف ورزی ہے۔ آئندہ ایہو سویں واقعات تھئے تاں حالات ایویں نہ ہوسن، بالکل ݙوجھے حالات ہوسن۔ دریاویں دا پاݨی روکݨ کھلی دشمنی ہے۔ اے کھلی دشمنی توں ودھ جنگ ہے، جنگی اقدام ہے۔ دہشت گردیں دا بہانہ بݨا کے مقبوضہ کشمیر اچ مسلمانیں کوں نشانہ نہیں بݨاوݨا چاہیدا۔ کشمیر اچ مظلوم عوام دا خون پاݨی دی کار وہایا ویندا پئے۔ مودی بھارت کیتے نیتن یاہو دی سستی کاپی ہے، بلکہ انہاں تے اے آکھے جو اے ٹیمو ورژن ہے۔ مودی صاحب نیتن یاہو دا ٹیمو ورژن، مطلب سستی کاپی ہے۔ بھارت آہدے جو کہیں وی دہشت گرد کتھائیں وی بھارت دے وچ حملہ کیتا تاں ایندا مطلب جنگ ہے۔ ساݙے کولوں بھارت دے خلاف شکایتاں دی لمبی لسٹ ہے۔ بلوچستان تے پختونخوا دے وچ دہشت گردی اچ بھارت ملوث ہے، ایندے ثبوت ساݙے کولوں موجود ہن۔ بھارت توں حالیہ جنگ دے وچ سب توں وݙا اہم نکتہ پاکستانی میڈیا دی شفافیت ہے۔ اساں چاہندے ہیں جو بھارت 20 طیارے، انہاں آکھیا اساں چاہندے تاں بھارت دے 20 طیارے سٹ سڳدے ہاسے، اساں صرف چھی طیارے تباہ کیتن۔ بلاول بھٹو اے ڳالھ وی کیتی ہے کہ پاکستان امن چاہندے، کیوں جو جنگ کہیں وی مسئلے دا کتھائیں وی حل کوئی نہیں۔ پاکستان برابری دی بنیاد اتے مذاکرات کیتے تیار ہے۔ چاہندے ہیں جو بھارت دے طرفوں وی ایں پیشکش کوں قبول کیتا ونڄے۔ تے بھارت برابری دی سطح تے پاکستان نال مذاکرات کرے۔ تمام مسائل دا حل مذاکرات دے وچ ہے، جنگ وچ بالکل کوئی نہیں۔ بھارت پاکستان دے اتے اسرائیلی ڈروناں نال حملہ کیتے۔ انہاں آکھیے جو ہک ویلا اے وی آ ڳیا ہا جو ݙو ایٹمی قوتاں جیڑھیاں ہن، او ایٹمی جنگ دے دہانے تے پڄ چکیاں ہن۔ اگر پاکستان تے بھارت دے درمیان خدا نہ خواستہ ایٹمی جنگ چھڑ ڳئی تاں ایندا اثر پوری دنیا تے پوسی۔ بھارتی اقدامات نال صرف ݙو ملک متاثر نہ تھیسن، بلکہ پوری دنیا اوندے اثر اچ آسی، پوری دنیا دے وچ تباہی پھیلسی۔ اساں بھارت کوں 200 ملین توں ودھ لوگیں دا پاݨی بند کرݨ دی اجازت ہرگز نہیں ݙے سڳدے۔ عالمی برادری مسئلہ کشمیر نظر انداز کریسی تاں کشیدگی ودھسی۔ بلاول اے وی آکھے جو بھارت ناں دی مماثلت کوں بہانہ بݨا کے ڈس انفارمیشن وار دا حصہ پیا بݨدے۔ دہشت گردی دا کوئی مذہب نہیں یا قوم کائنی، بلکہ دہشت گرد انسانیت دے دشمن ہن۔ بلاول اے وی آکھے جو پاکستان ٹیرف دے اتے وی ٻہوں جلدی امریکہ نال مذاکرات کیتے آسی۔ مقبوضہ کشمیر دے وچ بھارتی مسلمانوں دے خلاف جیڑھے مظالم تھیندے پئن، دنیا اوندا نوٹس گھنے۔ اے وی مختلف سوالاں دے جواب وچ اے وی آکھیے جو ٹیرف دے معاملے تے وی ڳالھ کریسوں تے پاکستان صدر ٹرمپ نال جامع تجارتی معاہدے تے ڳالھ مہاڑ کرݨ چاہندن تے اساں چاہندے ہیں جو امریکہ نال جامع تجارتی معاہدہ وی پاکستان دا تھی ونڄے۔ پاکستان امریکہ تے چین ݙوہیں توں اقتصادی تعاون چاہندے۔ بلاول بھٹو اے وی آکھے جو ہکو ملک ہے جیڑھا مذاکرات توں، شفاف تحقیقات توں بھڄدا پئے، او بھارت ہے۔ اور بھارت دا اے اقدام، بھارت دا اے عمل ایں ڳالھ دا ثبوت ہے جو بھارت کوں حالیہ جنگ دے وچ شکست تھئی ہے۔ بھارت دی خفیہ ایجنسی را پاکستان اچ عدم استحکام پیدا کرݨ دی کوشش کریندی پئی ہے۔ بڑی لمبی چوڑی گفتگو ہئی سی بلاول بھٹو زرداری دی، جیڑھی میں تہاݙے نال کیتی ہے سانجھی۔ ایں توں علاوہ ٻیاں خبراں وی ہن، او تہاکوں بعد اچ شام کوں ݙیسوں، لیکن جیڑھی ہک اہم خبر ہئی، او جناب، بارش شروع تھی ڳئی ہے، جیویں تہاکوں میں ݙسیا کہ بارش تھیسی، جو اسلام آباد اچ داخل تھئے تے بارش دا عمل وی تھی ڳیا۔ موٹروے تے ٹول ٹیکس دے وچ اضافہ کر ݙتا ڳیا۔ نان ایم ٹیگ تے گھٹ بیلنس آلیاں جیڑھیاں گݙیاں ہن، او 50% اضافی ٹیکس ادا کریسن۔ اضافی ٹول چارجز 15 جون 2025 توں تمام موٹرویز تے لاگو تھی ویسن۔ اسلام آباد توں لاہور موٹروے تے کار دا جیڑھا نواں ٹول ہے، او 1800 روپے مقرر کر ݙتا ڳئے۔ M3 Lahore توں عبدالحکیم کار کیتے 1200 روپے مقرر کر ݙتا ڳئے۔ M4 Pindi بھٹیاں توں ملتان کار واسطے نواں ٹول 1600 روپے مقرر کیتا ڳئے۔ M5 Multan توں سکھر کار دا نواں ٹول 1800 روپے مقرر ہے۔ M14 D I Khan توں ہکلہ کار کیتے 1000 روپے ٹول کر ݙتا ڳئے۔ لاہور توں اسلام آباد ݙو تے ترے ایکسل ٹرک دا نواں ٹول 7900 روپے تے آرٹیکولیٹڈ ٹرک جیڑھے ہن، انہیں دا ٹول 10200 روپے مقرر کیتا ڳئے۔ اے وی جناب خبر ہے جیڑھی موٹرویز دے اتے ٹول دے حوالے نال ہے۔ باقی وی بجٹ دے حوالے نال خبراں شبراں آندیاں پئن، او تہاکوں وقت دے نال نال ݙیسوں، جو ہی خبراں آسن۔ اے ہئی راجدھانی دی کہاݨی۔ باقی حال حویلہ خیر خبراں تہاکوں شام کوں واپسی تے ݙیسوں۔ ایں ویلے میں تہاݙے کولوں گھنساں اجازت۔ تے ویندے ویندے اوہا روز دی ارداس کہ ولاگ کوں تساں لازمی شیئر کرݨے۔ فیس بک تے ݙیہدے ٻیٹھے ہو تاں فیس بک تے شیئر کیتی ونڄو، کمنٹ کیتی ونڄو، لائک کیتی ونڄو۔ یوٹیوب تے ݙیہدے ٻیٹھے ہو تاں ایکوں یوٹیوب تے کمنٹ کرو، لائک کرو تے نال شیئر وی کر سڳدے ہو تے چینل کوں وی لازمی سبسکرائب چا کرو۔ تے ایکس یعنی ٹویٹر تے ݙیہدے ٻیٹھے ہو تاں اتھاں وی شیئر کرݨ دا آپشن موجود ہے تے ایکوں شیئر کرو۔ شام تک میکوں ݙیسو اجازتاں، رب سوہݨے دے حوالے۔